ابو طلال، اذا طلعت لي معاه تحدي والله لا امسح الفيديو خالص، والله حلفت الله. لا. احكام خفيفة، لا لا. خفيفه. خفيفة ولا احكام شيء. خفيفه. ابدا، اعرف اني حكمك وما في احد. لا لا. خليني اقول لك والله كلام. ما اقول لك الا خليني احكام اقول لك كلام خفيفه. لانه ما حد جاء طلع معاك تحدي وطلع سالم. لا لا لا، انت غير، انت وضع خاص في اوكي. اي اني بي. وضع خاص، اوكي بيبي. يلا اقبلي يا عمري، اقبلي يا عمري. تأمرني. اقبلي. انا فدوة فدوة. اقبلي يا عمري، اقبلي. والله هسه اللي قام والله ايوه. مطلع لي احكام صعبة، نفصل الفيديو خالص. لا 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 لا. هلا ابو طلق. معليش. والله ابو طلق، تعرف ايش قد من زمان متابعك اني؟ من اول ما طلعت على السوشيال ميديا ونزلت هذا اغنية مراد علمدار وهيك هاي، قول معاي اللي يلبسونها، نزلت على الدرج، شو اسمها؟ الفروة، الفروة. لا بعينك يا ولك اني مطنوخ. خسرانة خسرانة، ما لب عندي عينك حدا. يا مطنوخ، لب عينك يا اني ما عندي طحطوح. حدا. لب عينك يا مطنوخ. أوخ. هذا على عينك. اقول لك يا اني طارق. ما عندي حدا، جديدة عادي، اني معود، حتى حسابي مو موثق. خلاص. The هسه انت Bluetooth جديدة. device is connected successfully. انت جديدة ومنتي مجربة، واليوم ابو طلق يجربك. شو تجربني؟ شو تجربني يعني؟ مثل شنو؟ اها. بالتحدي. بالتحدي، ايه. بالتحدي يا عمري. تمام. لا تصير نيتك زبالة يا عمري. والله كفو منك، والله ما شاء الله عليك، واحنا نشوف حبينا نسلم على بعض مو اكثر يعني، فهمتني؟ يلا يا عمري، منورة. فدوة. بالله كربات كربات شوي. شنو؟ اصابعي كربات اليوم، احس الخاتم عاصي باصابعي. أنا ما عندي حدا أبو تريك، ما عندي غير أبو تريك، أبو طلق، ما عندي حدا، حرام عليك. يا عمري هسه نفوز. والله اتمنى لك يلا والله. حي كفو ابراهيم كفو كفو من القشه. معاذ. يلا حي ابو كفو قشه. من محازم ابو طلق، وما شاء الله عليك. اقول اسمعي اسمعي يا الشيخه يا مرة. قول هاي الشيخ ابو طلق. حيل حيل كربات. شنو؟ ها. صابع. صابعك، اي يجوز ان الخواتم. يقول مجروح راس النهد مطنوخ لا الله. تاذي. مجروح راس النهد مطنوخ لا الله تبي. عليك، شاعر ما ادري. ها ابو طلق. محمد، شلون المنحر هذا ربي؟ ها، قوم يا ذهب قوم. خادله. اخ. عارفين انت ايش اي يراد والله. لك؟ شي رادلي، إيه؟ عارفين ايش يراد لك؟ عض عض. شاي يا معود، لا خاف يعضوني وانت اخر ثواني. اي خسرانة. تبهوا الثواني خسرانة. الاخيرة. خسرانة خسرانة حبيبي. تبهوا. حبيبي ابو طلق، خسرانة أنا. الراد لك يا حلو وقفه وصفنه. يلا. قول. اسمعي الحكم قلت لك الاول. من اول ما طلعت ومسكت على شاربك ابو طلق، ما يصير هذا الحكي. يا عمري يا لا. عمري يا إيش؟ عمري، احكام يلا خفيفة قول. لطيفه. الحكم الاول: تقومين تقعدين وتوقفين ما 10 ما مرات. اسويها، والله ما اسويها، لو نمسح البيقو كلياته والله ما اسويها. حلفت الله ابو طلق من صح. طيب ابو الحكم طلق انت، ابو الثاني. طلق على عيني طيب وراسي انت الحكم الثاني. ومحاسنك، بس انك انه يلا. طيب تمام. يا عمري ما تمام، قول. عليك ما عليك. طيب الحكم قول. الثاني. يابا عصبت. قول. ابو فهد منور. هلا والله منورين. يلا حيا ابو فهد. حياكم الله. اسمع حياكم. يا ابوي، هجسه تريد تهد، اضربيني كف. لا لا، بس اصابعي صار اسمع. يوجعني، خدمة جاي احركها. اسمعي. ايه. اسمع اسمعي. قول. اسمعي الحكم قول. الثاني. يعني شفتي انا خلي ناس تحط رجلينها فوق اني وراسها غير العالم. جوا شوف شوف. تكسر بيض. انا كذا لا كذا، انا ما اريد تسمعني ابو اطلب طلق، منك اسمعني، لا الشغلات هذه. تمثل العالم بي. اني اشبه حالي ما اشبه حدا، okay؟ اقول لك يعني انت تشبهين تمام. حالك والنعم، بس شفتي انا الناس اللي احكمها شو اسوي؟ جاء اقول لك قومي ما واقعدي اقوم بس. اقعد يا لونها تنزل شركة البيجو نفسها، ما اقوم اقعد. اول أو. حيدر الراس، والله والله جرنه. ايش قد بتاكلين ضرب انت؟ هذا ذا مو عايفك. لا والله لا والله، ما حد السوالف هذا انت ارحب البيجو. لا. سلهوت. حبيبي. اصبري يا قول. عمري، اصبري اصبري. قول. طيب احنا هسه خسرناش، معقولة ما نحكم؟ تحكم، قلت لك من اول شيء قضبت على شاربك، قلت لك جديدة حتى حسابي ماني موثقة. تمام، طلعت وياك، انت طلبت مني التحدي، انا ما طلبت منك التحدي ابو طلق. تنسولف ونتهرج، انت عزيز على قلبي وغالي وانا اعزك حيل، صح ولا لا؟ وقلت طيب لك قلت خيتو، لك اني خلاص، اسمع، قلت اسمعي. لك راح اجي زيارة من بريطانيا لتركيا تشرب فنجان قهوة وياك عشان من احب سوالفك. عين ما فراش وعين تقصر. غطا. والله ما تقصر، هاي يا محبتي بيك وحشمتي بيك. خلاص ما دامك معنده وما بدك تنفذين. لا ما نفذ، قومي اقعدي. خلاص، الحكم شايفني الثاني. بطة يابا. طيب قومي بس، وقفي ما وقفي أقوم. قدام الكاميرا بس لا لا، تطلعين لا، شكلك. لحالنا عادي. بس مع اللف لا مستحيل. اسمعي. قول. خلاص مسموحة. كفو كفو الشيخ ابو طلق كفو. يلا سكر البث وتعالي، يلا سكر البث وتعالي تابعيني. يلا. جايك والله.